یار صاحب ماتوئی مولانا نبی جنان سیالوی صاحب تاثریو کا سر وقت کنے لیکن بیا کرونا غلط کری غلط خلق و سرہ کنے دا سرنگ تعمل کر دے تاثر ناس دے تاسو بات خود مری اثر والے نکوی ماتب ہر سڑے گیل رکوی دا ایمین دے او دائی نسبت دے بے مثل بے مثال اللہ دوست حضرت ابراہیم علیہ السلام اللہ تعالیٰ فرمائی وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ سبحان اللہ تعالیٰ ابراہیم علیہ السلام جکم جخ پیشی میں اللہ تعالیٰ فرمائی وَاتَّخَذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلَّى اے زمان ابراہیم تا چکم جخ پہ کے خود لے ترکے مت پورے غزیمہ مسل جوڑا کرانن خانے کا بیتجو مقام ابراہیم دا سی مقام خیوے بے کناس دے مقام ابراہیم ایوے کلین کے ننا دے نقشے کے ننا دے ہر عجی صاحب دل تذیب بوسا آخری پختنا ورجا کوا بگی زیلو والے چپی آخری پختنا ورجا کوا والے بوسا آخری وہی دا مقام ابراہیم دے سرکار فرمائی دو رکعت نفل چی دل توکیوی حج عمر ثواب سبحان اللہ مقام ابراہیم حضور علیہ السلام فرمائی ابراہیم علیہ السلام اخبے دلتے اسی میں بھائیو کچھ مقام دے لیکن حضرت ابراہیم اللہ دوستوں وَاتَّخِذُوا مِن مَّقَامِ ابراہیم دا مقام ذکر ہے فرمایا داما خلیل دے اللہ خلیل دے اوکارکم کوی رب جعلنی مقیم الصلاة سبحان اللہ وَمِن ذُرِّيَّتِي رَبَّنَا وَتَقَبَّلْ دُعَا رَبَّنَا اغْفِرْ لِي وَلِوَالِدَيَّ وَلِلْمُؤْمِنِينَ يَوْمَ يَقُومُ الْحِسَابُ سبحان اللہ سبحان اللہ حضرت ابراہیم علیہ السلام دعا غاری اللہ ستار نبیوں معلوم پوش جوڑ کے پینج وقت الموجر نصیب کے ما اولاد تدغاز کارور نصیب کے پینج وقت الموج پوش جوڑ کے یا اللہ تعالیٰ دعا غور کم دعا غور ما خلیلہ فرمائی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولیوالدی یا مور پلار و بخے حضرت ابراہیم علیہ السلام خو اللہ نبی اگی گناہ من وکڑی معصوم خپل جان تجی دعا غواری دا ولی غواری حضرت ابراہیم علیہ السلام دا مشتخی اصل انسان آدھے اصل مومن آدھے جی خپل جان تا دعا غواری ورسر مورا پلار تا دعا غواری سبحان اللہ جمرہ ظلم کستے چی ادے او ابا دے بچپن نواخل جوانی کو گوشی مکانے ورکو لورو ضربت چشتن سا خدای ورطا وکڑا و دیکھو بزنس میں نے جوڑ کو دمرا کمال بزنس او دمرا کمال پرویش کو نمچی ادے مرشولا بدا مرشولو بے کور کے نوستا وی ماں کتابنو کی ویلی دے مرگنا پسا دعان دا چیزا وی ظلمان موج کی ناسے اللہ قرآن دے اصل مومنہ دے خلزان تا دعا غواری او مومنان تا ہم دعا غواری سبحان اللہ ربنا اغفر لی ولیوالدی داد یو دلیل دے قرآن دو مقام کی اللہ تعالیٰ فرمائی ربنا اغفر لنا ولیخواننا الذین سبقونا بالایمان سبحان اللہ اللہ تعالیٰ فرمائی مومنانو نشانی دادے خپل جان تا دعا غواری سبحان اللہ اس طرح مومنانو تا دعا غواری اور چمرہ خوش نصیب انسان دے چل موج کی ناسی یا مخرج ذکر اذکار کی ناسی کلاچ دے سنا اللہ دربار کی اچھت کی حضور فرمائی خوش نصیب دے چخپل جان سر دعا گشتنو سرا مورا اپلار تا دعا غواری مورا پلار تالا دیر اچھت مقام ورکڑے دے سبحان اللہ دیر لوئی مقام ورکڑے دے
اللہ نبیوں حضرت موسیٰ علیہ السلام سبحان اللہ سمجھ درزی لگ گیا لیکن مقل سبحان اللہ وی چک سوال بلی قلی ناسی سبحان اللہ سرنوی نکئی دی برطوی بچی ادا دے اگا جہان دے دا جنت جہان دے دل تخلق پلائی وی بی نکئی دی پر ترسی گما تا نکئی نسندر کولائے اما زمامورے دنیا کے بچی مابد تو حوارت ولا تاب خپل پلو پما بند برنک کے خودل التا دی گرمی حوالا بچ کولا دلتا یونی کئی کما دا چن شریعت بو جہنم تلاش اور ورطوئی بچیا کا جہنم دا جے دلتا زماخ پلا پزان مندر اگلی دا سمجھ دردی لگے ایوائی کئی دی پارا سرکار مدینہ فرمائی سڑے بو ابا جی پر جی بابا جی زتا بچایا زما دی پارا دی ڈبل ڈبل ٹیمونا کر شپی اور جی سردی اور گرمی ماں دی پارا دی کار کڑو دیر منی محبت سر دی ماں پروش کڑو من جنت حقدار ہے جڑ شوئیوں یوں نکئی میں کما دے اے بابا جی یوں نکئی خلو نکئی کی ماں تراکا بابا وی بچی انانا زخپلا پریشانیوں ساتھ نکئی نشم در کولے آقا کریم وی دیا بخبل خضی پر جی خضا بھورتا انکار وکی سمجھ استا دیکھانا شمرہ ملچی خدمت کو واللہ حقیقت خبر دے خضب عزت دیر کو بڑھائی مور عزت نکو خدا جی کما خبر وکی آپ پتھر لکیر دے لیکن ادے والا خبر ادری کسی کے چال مٹول کو دے تو خوش اڑش والے تا پتہ ندر جی بابا جی زورش والے تا دماغ کار نکلی اے زمان جوانا اے زمان ورورا زمان زیدہ زمانم چی بابا جی ان پڑھ دے زمانم چی مور ان پڑھا دے زمانم چی دا بڑھو گیان لے لیکن تمہرا خبر یاد لرا تا بابا تا موبیل نشی پڑھاو کولے تا مور تا کتاب نشی پڑھاو کولے لیکن تمہرا تجربہ لرا ان پڑھ مورا پلار خپل بچی والا چہرہ ضرور پڑھو سبحان اللہ نعرہ تکبیر ذاتی مکیو کو مجھ بندی حقوق دی او بندی مجھ حقوق کو مجھ بندی حقوق دی لیکن تمہرا خیال ستا چی اختر رالو خز سرنا سے مڑی خورے لگے بڑھائی مورا پلار دی پتہ ندکڑی تاور زول موزان زایش والے کلچی دا اللہ استر عورج خودی آوے دگی پورا جی بندی آدھی او بابا جی تلاشا کہ تمہرا ظلم شوئے چیزڑی دی تمہرا سخت شوئے دے مورا پلار صلی السلام والا ارادہ نشتہ دے زمان خبر یاد لرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دے چاہ بندی ادھی او با نراز دے نئی حج قبول دے نئی روزہ قبول دے نئی سخاوت قبول دے آبابی جی وکار ما خبرہ کولا یون کئی سڑے لاڑو خپل خزے پرے دعا خبرہ وہاں وہی زمان خزے جی وہ جی پینجو در سوٹ میں درتا خستے ہوں سمجھ در اگر گانا اواخر خستے دے ہوں یو نکئی میں کمشولا تا نکئی دیر دی یو نکئی ما ترا کز جنت خزورتا وی تا ما تالا کاتوی جان کیوں دلتا زخپل پا جانیوں واپس لارشا ماند نکئی نشتا یارانو دوستانو سلام ملاقات کبھی یو نکئی نور کبھی جکز خطاستو وائن سبحان اللہ ویو نوی نکئی دی سمجھ نبی لگے دا کہنا التقو بیوین کئی ضرورتی مدینہ جنان فرمائی دادا سے پریشان حیران خفقان دا سے روانی رنگ پنگ روانی محشر میدان دے اسڑا بنگ دے مختیو کسبل ورگا ورطوی والے جاڑے ورطوی زمان رو رہا کہ مت میدان دے یو نکل میں کمش والا مور نمی وہ گوشتلا مور نکل نکڑا رہا بابا جی نمی وہ گوشتلا خزی نمی وہ گوشتلا ورنو عزیزانو نمی وہ گوشتلا چوکیو نکل نرا کبھی دے ورطوی والے پریشان ہے ماں خویوں نے کئی کمادات والے پریشان ہے آقا سورتوی یار تو خوش نصیب آئے ٹول دن کئی دی یو نے کئی دی کماداز آقا بد نصیب آئے چھ ٹول میں گناہان دیو یو میں نے کئی دی اور چھ اس سے کہے گی اور دوئی سو کو کنفرم یا جہانے میں ہوں چھ ٹول میں گناہ دی یو میں نے کئی دی
نورا ټول ګناونه او دا خو یو نه کوي کومه ده داسې کوو چې چلو زه خو اصله پوخ جهنمي یم چې ته یوې نه کوي نه بجای ته جنت ته نشې تللی ما خو ټولې ګناونه دي یو مې نه کوي دي داسې وکړې ده ما والا نه کوي ته واخله سمندر دی لګیا لنګر انتظام شته دی حاجي صاحب لنګر به وي بالکل اشتیا ده خبره او سبحان الله وایو اوس نو حق ته چې پښتنه مې ته وکړه کنه د دې زمي کې چې بکور نه مړای مو دسی بس سبحان الله چې نه به منو رسو وای آباد دی وقار یو نه کوي کما دا ورته وای ما نه کوي کی کتابو کې یو نه کوي د نور مې ټول ګناهونه دي دا سمکا چې زما والا نه کوي تو اخلاص خاص جهنمی یو نه کوي واخلي په منډه منډه لا دربار تلاشي الله نه کوي میرا وړلا اللہ تعالیٰ خوبینی ٹول جہاں سر بلاندے دے اللہ تعالیٰ فرمائی اے انسانا جی مولا دانی کل چادر کردہ یا اللہ میدان محشر کی داسیو غمگین سڑے روانو اگینا ٹول گناہونا ویوئی نکیوا اگنی کئی ما ترا کرا اللہ تعالیٰ فرمائی تمہیں جنت کردے خوب منڈ منڈ لارشا اگا کسر غاڑا یا اللہ محشر فرمائی منڈا منڈا من لاشتا سربد ملاقاتوشی او دا سمرا کسان ناسیو لبالتا سر سر چی ملاقاتوشی دو کسانو کی بیا مشتن سیمونو لیکن میں شر میدان کے چزر کسان لگ کسان دی آدم علیہ السلام نواخلا تاموج پیغمبر علیہ السلام توی ٹولو مت بدل توی اگر یو کس بسرنگی وہ گوڑے کمر مدائی کی یو کس جدے خواہ آخواہ سی سڑی دا بیا مد کے گینا میں شرمدان کی بیو کسرنگی مد کے دا خوب اللہ حکم وی اللہ نظر بوی سڑے بو پس رجی آب مخمخ ورطا ولاروی دا سی کتنا ونشی وچی پریشنے دا ما چرتا میں برے وچ رضا رضا اللہ تعالیٰ بل لے رضا رضا اللہ بل لے سرکار مدینہ فرمائی اللہ دربار تب دوارا ادھری اللہ روا میں اس اللہ فرمائی دزما بندہ کاٹول گناہنو یو دن کیوا کی دیسی دیوین کی تصدق سرطا مدرز شوائے تا اگر یون کی دتور کردہ دسو بکڑے وی اللہ ما دنیا کی ویلیو چکم مسلمان سرا ہمدردیو کی ماں دنیا کی عربی دلو علماء پیرانونا نیکو خلقونا میں عربی دلو چکم کسی مسلمان سرائیون کئیو کی ہمدردیو کی تامنیو کی اللہ تعالیٰ رضی سی یا اللہ زخ پوخ جہنمی وہ ماتا پتہ لگی دلا چچا ٹول نکئی دی یوئی گناہ کمی نکی کمشوی بے جنت تنشت لے زخ اصل جہنمی ہو ما خکار جڑے گنا دے دی جنت تلاشی اللہ تعالیٰ تبسم خفر شان مطابق کبھی سبحان اللہ محبوب اللہ تعالیٰ مسکرات تبسم کی خفر شان مطابق اللہ وہی چتا سسوڑیو یا اللہ سلنگ چتا حکمت وی اللہ فرمائی اے چاچیوں نے کئی کموا دا سبکا تم جنت جاؤ دے ہم بکینا ون سجنت بو اللہ میں ڈیر رحیم دے سبحان اللہ ویلشو اللہ میں ڈیر رحیم دے اللہ میں ڈیر کریم دے اللہ میں ڈیر رحیم دے اللہ میں ڈیر کریم دے اللہ میں ڈیر رحیم دے اللہ میں ڈیر کریم دے ماں خبرہ جوڑتا آقا میں ڈیر کریم دے اللہ میں ڈیر رحیم دے اللہ میں ڈیر کریم دے اللہ میں ڈیر رحیم دے اللہ میں ڈیر کریم دے ماں خبرہ جوڑتا آقا میں ڈیر کریم دے ماں خبرہ جوڑتا اللہ میں ڈیر کریم دے اللہ میں ڈیر رحیم دے اللہ میں ڈیر کریم دے آباد دی وقار ما خبرہ کولا حضرت موسیٰ علیہ السلام
سبحان اللہ مور خبرہ میں بیان کولا دام جی قدر تا حدیث بیان کو چنے کئی زائے کوئیو ما سبحان اللہ سر نوے نے کئی سبحان اللہ کہ مت کرے جی بھئی وے نے کئی ضرورت کے سبحان اللہ چی